وشی سنگتاں، ما روگا ایں، شمارا اجازتیں۔ اللہ میار۔ دنی ما ہستی بکائیں تو چمے نیست، نیست، نیست۔ مدام تو نیست نے تو کائے۔ بلے من کجا چی سر بیاری، من صدقے گولی کاشک کتا۔ من نزانی۔ ہم تو کے روے، دیکھ کے روے، من مچی دا لوٹی۔ شری تو ایران تو بدے 50 گزور میں باندا وام شامی کی، تیرا زردی تو مال تراکو دل کتا۔ من 50 کدے نشہ نہ پوچھی۔ نہ، نہ، نہ تو۔ بیا من چو، بنین، کتاباں ایکا آپی بوار۔ بیا کتاباں، نانی تو وانگ، من وانگ کجا تو۔ لوگا خدای نے، واجہ وانی۔ گونڈل، تئی نام کئے؟ من نام جاودی، من غلام رسول ءِ چک۔ زاناں تو وانگا نہ ئے، تو گونی بجائے بازار ترانے۔ بلے من پیسرا وانگا بوتاں، من پتا در کتا، برو کار بکن۔ تئی پت زاناں وت چہ کاراں؟ نشک کنگا انت۔ ترا وانگ ءِ شوق ہستیں، اگاں ما ترا وانگا بدئیں؟ وانگ ءِ بلے من سک شوقیں۔ من یک روچے کار مکیں، منی لوگا کے لاپ داں؟ منی پت چہ منا چہ ہر روچ 200 کلدار لوٹی پہ نشہ ءِ واسطہ۔ اگاں من یک روچے زر مبریں گوں آ من لوگا چہ کشی۔ اگاں ما ترا صبح اسکولیا بدیں، بیگاہ دکانیا بلگائینیں، گڑا تو وانے؟ ہو، اے منی واسطہ وشیں ہبرے۔ صحیح، گڑا ما ترا باندا اسکولا داخلہ دیانی، شریں؟ شر۔ سک باز افسوزیں، اے گونڈو وانگ ءِ وہدا کار کنگا ایں۔ اے گونڈو میاری نہ ایں، اے عمرا کار، چیا کہ آ مجبور ایں۔ پت نشکاں، جند گریبے، ظاہریں کہ آ وتی وانگ ءِ حب ءُ واہشتاں کشیت ءُ لاپ ءِ شوہازا در کیت۔ بلے مئے مستریں وجہ نشہ انت۔ مارا نشہیانی خلافا چیزے نہ چیزے کنگی انت۔ اگاں ما نشہیانی علاج ءِ واستہ چیزے بکنیں گڑا؟ ناں، مردم گوشاں، اگاں ترا یک درچکے ختم کنگی انت، گڑا سرا چہ ختم مکن۔ کوشش بکن، ہنڈالا چہ ختم بکن۔ وہدے کہ مارا نشہ کہ ختم کنگی انت، گڑا ما یک برے نشہیاں ختم مکنیں، ہما کہ نشہ بہا کنگا انت، ہمایاں۔ و اے چیزے واسطہ مارا عوام ءِ سخت ضرورت انت۔ و مارا یک دیوانے برجم دارگی انت، اے گپ ءِ بابت ءَ ڈسکشن کنگی انت۔ انشاءاللہ اے کار زوت بیت۔ نا میر، تو بس بنند تو بچار دیما چی بیت۔ منا چہ تو ہمے امید بوتا۔ شر وشی۔ وہاب، ریان۔ من سلیمان ءَ گپاں، اے مردم منی آں، من راہ داتگاں۔ من راہ داتگاں کہ کار تو شروع کتا، اے کار ءَ جلدی تو ختم بکن۔ تئی شری بیت۔ تو دیما وت زانے، سمجھداری ئے، منی مردماں یک تحفہ گون تئی واسطہ۔ وتی میرا بگوش کہ من لگورے نہاں۔ تئی گوشگا پد کہ من کارا یل دیاں۔ آ کار کہ من اسٹارٹ کت، تک اینڈ نہ کناں، یل دیگ منی اصول ءَ مان نہ انت۔ و اے زر کہ میرا راہ داتگاں، منی واسطہ اے کارا یل دے۔ نا۔ 4 کلدار واسطہ وتی ضمیر ءَ باکت نہ کناں۔ اے زراں پدا برو، وتی میرا بدے واپسیا کہ اے سوچ تو داشتا، اے سوچا ختم بکن۔ ہلو میر، تئی مردم ات، سامان سر بوتہ منا۔ بس تو بے فکر بو، چٹے ٹکٹ تو۔